سلام گلیں چاروکاں۔ بازیں مردم منا ہمے گلہ کنت منی گونا کہ تو اسکیم داتا ڈریم سٹی ءِ، تو مارا اشی بارہ ہچ سرپدی نہ دیئے۔ اشی سرپدی اش انت کہ اے شمئے وابانی شہر انت۔ اشی ءِ رہائشی پلاٹ قیمت، سائز پلاٹ قیمت، قیمت کیش، قیمت قسط، ایڈوانس ادائیگی، ماہانہ قسط۔ اے شمارا اے طریقہ دست کپنت۔ سائز پلاٹ 600 گز ءِ 10 لکھ روپیہ نقد قیمت انت اور قسط زورے ترا 13 لکھ ءَ دست کپیت اور اشی ایڈوانس ادائیگی 1 لاکھ 50 اور ماہانہ قسط 30 ہزار اور 400 گز شمارا رسی 8 لکھ ءَ اور قیمت قسط 10 لکھ۔ یک چیزے یاد دہانی توکا بدارے، قسط زمین شمارا یعنی لازم 1 لاکھ 50، 2 لاکھ روپیہ برز دست کپنت اور ایڈوانس ادائیگی 70 ہزار اور ماہانہ قسط 12 ہزار اور 13 گز ءِ شمارا 6 لکھ و 50 ہزار ءَ قیمت کیش ءَ دست کپی اور قیمت قسط ءَ شمارا اللہ نیکی بداں 8 لکھ ءَ شمارا دست کپی اور ایڈوانس ادائیگی اشی 70 ہزار ایں اور ماہانہ قسط 12 ہزار اور 200 گز ءِ اللہ شمارا نیکی بداں قیمت کیش 4 لکھ روپیہ ایں اور قیمت قسط 5 لکھ و 50 انت اور ایڈوانس ادائیگی 50 ہزار اور ماہانہ قسط 10 ہزار اور 150 یعنی 150 گز ءِ 3 لکھ روپیہ ایں قیمت کیش اور قیمت قسط 4 لکھ و 50 اور ایڈوانس ادائیگی 30 ہزار اور ماہانہ قسط 8۔ کمرشل پلاٹ اے بی سی شکلاں انت تو اودا 12 20 شمارا قیمت کیش ءَ 7 لکھ روپیہ دست کپی اور قیمت قسط شمارا 9 لکھ اور ایڈوانس ادائیگی 1 لکھ، ماہانہ قسط 25 ہزار اور شمارا ہمے سائز ءِ پلاٹ کہ من گوشتگا 12 20 شمارا قیمت کیش ءَ 5 لکھ، قیمت قسط 7 لکھ، ایڈوانس ادائیگی 50 ہزار اور ماہانہ قسط 15 ہزار اور نی سی کیٹیگری ءَ شمارا دست کپی 3 لکھ و 50، قیمت کیش، قیمت قسط 5 لکھ و 50 اور ایڈوانس ادائیگی 30 ہزار، ماہانہ قسط 10 ہزار۔ ڈریم سٹی ءِ سہولت یعنی چی چی ہست؟ ادا شمارا آپ، بجلی، بلیک ٹاپ روڈ، مکمل چار دیواری، مسجد، پارک اور سی پیک روڈ فرنٹ، مکران بلوچ میڈیکل کالج بالکل دیم پہ دیم، تربت یونیورسٹی منسکیں اور ایلیمنٹری اور بحریہ کالج ءِ قریب ءَ۔ یعنی شمارا بالکل اے سہولت۔ اسکیم ءِ نام ہے ڈریم سٹی ہاؤسنگ سوسائٹی کیچ اور اے مئے تمپ ءِ دفتر ایں، شمارا وش اتک کنیں مئے دفتر ءَ۔ اور مئے کرا دگہ اسکیم ہستیں، آن بارہ اگر شما رابطہ کنے، شمارا شریں وڑیا سرپدی دیں۔ اور اے مئے دفتر ایں، تمپا ہم پچیں، اگر ہر کیت ایں بالکل ما آئی ءَ دا سرپدی دیگا نشتگیں بالکل۔ اور ادا اسٹیٹ ایجنسی مئے ادا پچیں تمپا۔ شمارا وش اتک کنیں۔